بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه كأن لم يدعونا فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا इसमें शिद्दत है और शिद्दत की वजह से क्या करेंगे, सख्ती होगी। और इसमें एक सिफ्त है जहर। जहर की वजह से क्या होगा, आवाज़ में बुलंदी होगी। जहर की वजह से आवाज़ में बुलंदी और शिद्दत की वजह से सख्ती होगी। فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه। एक तो आप दूसरा इसको थोड़ा सा ज़्यादा कर मेरी बात को पूरा अदा सुने। فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه كأن لم يدعنا إلى ضر مسه كذلك زين للمسرفين ما كانوا يعملون. زين زا या पेश जुई या पेशत यहाँ गिरफ्त मजबूत करेंगे और शर्त की वजह से ठहराओ। كذلك زين للمسرفين ما كانوا يعملون. كذلك زين كذلك زين अच्छा आप कैसे पढ़ते हैं जुय्यिना इसमें शद की अदायगी दो है। كذلك زين للمسرفين ما كانوا يعملون.
قبلهم لما ظلموا وجاءتهم رسلهم वजह अब जीम के अंदर सिफ्त जह और जीम के अंदर सिफ्त शिद्दत की वजह से एक सख्ती होगी, जहर की वजह से जीम में एक बुलंदी से होगी। वजह ये ऐसा नहीं है, वजह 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 وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين ثم جعلناكم خلائف في الأرض ثم جعلناكم خلائف अच्छा काफ बारीक काफ इसके अंदर सख्ती है। क्या होगा इसमें क्या नरमी नहीं है या काफ नहीं है। ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون خلائف मजबूर पढ़ा जा रहा है एफा وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين لا يرجون لقاءنا ائت بقرآن غير هذا قال الذين لا يرجون لقاءنا ائت بقرآن غير هذا أو بدله قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم صدق الله العظيم صدق الله